ਅਜੇ ਗੁਠੇੜਾ ਇਹ ਅਜੇ ਭਲਵਾਨ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ ਪਹਿਲਾ ਸੈਮੀ ਫਾਈਨਲ 10 ਮਿੰਟ ਦਾ ਟਾਈਮ ਨੋਟ ਕਰ ਲਿਓ ਪਰਲੇ ਪੱਖੇ ਕਲਿਆਣ ਦਾ ਬੁਰਾ ਹਾਲ ਹੋ ਗਿਆ ਮਿੱਤਰੋ ਕਲਿਆਣ ਦਾ ਬੁਰਾ ਹਾਲ ਹੋ ਗਿਆ ਜੇ ਕਲਿਆਣ ਦਾ ਕਲਿਆਣ ਨਾ ਹੋ ਜੇ ਭਾਈ ਪਿਆਰ ਦਾ ਰੱਬ ਲੰਬੀ ਉਮਰ ਦੇ ਕਲਿਆਣ ਨੇ ਖਰਾਬ ਤਾਂ ਬੜੀ ਖਾਦੀ ਹੈ ਪਰ ਚਲੋ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਅੱਜ ਥੋੜਾ ਬਿਮਾਰ ਹੋ ਗਿਆ ਸੀ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ 2024 ਚ ਦੇਖਾਂਗੇ ਬਈ ਉਹ ਬੀਗ ਲੋ ਆਈ ਨਾ ਰਜੀਤ ਆਓ ਯਾਰ ਜੀ ਉਹ ਬੀਗ ਨੇ Thank you.
ایک بار زور نہ تاڑی مار دیو انڈین آرمی دے بندے سارے انڈین آرمی دے بندے ہے انڈین آرمی بولی انڈین آرمی دے بندے بندے ہے اجے کہندا نا ڈر سانو پاکستان دے چندرما دا نا ڈر سانو پاکستان دے چندرما دا نا لوڑ چین دے تاریاں دی جے انڈین آرمی اپنی آئی تے آ گئی منجی ٹھوک دے گی ساریاں دی مالی دے چارو تیار ہو جیو کنو مان گئے تیرے دماغ نو ہٹواڑ پنڈ ہے کنو دا لگ بھگ کلو 150 دنگل کروا دا اپنے علاقے وچ ایمانداری دی مثال ہے اس وچ کنو اور بگے دا پتر ہے پنڈ ہٹواڑ ہے کہندے کماندا تھوڑا کھاندا زیادہ تے کماندا تھوڑا پیو تے پٹ نسل تے تھوڑا ہوندا نہیں
إذا ناس لي كوكية كوكية تلبدي دوجي بخير نسيم